پدا مارا زندگی مہلتے و فرصتے بدے۔ اگر نوں شتے انا موقنون۔ گڑا نوں ما یقین کنیں کہ ہرچی کہ تئی حکم بوتگ انت، تئی فرمان بوتگ انت، حقیقت بوتگ انت، ما کوتاہی کرتگ۔ فرمان کہ اے گپا جننت۔ جناب فرعون و فراعنہ و آئی پیمیں آ روچا اے عرضہ کننت کہ یا اللہ، ما نوں دیست و اشکت و برابر بوتیں۔ ما اودا ما اشکت دنیا تا، ادا دیستگیں ہم و اشکنگا ہم۔ فرجعنا۔ بار پدا بیارت۔ فرمان کہ نہ، نوں نیست۔ باقی دنیا تا انسانانی اے پیم کفر و اسلام تہا بہر بوگ، ولو شئنا لآتینا کل نفس ہداہا۔ اگر ما بلوٹتیں، ما ہر یک انسانے ءَ را ہدایت دات، مشکل نہ ات بہ۔ بلے ولکن حق القول منی، اللہ فرمان کن کہ چہ منی طرفا یک فیصلہ پیسرا جاری بوتا و ثابت بوتا و بوتگیں حکمے منی، آ ایشیں کہ لأملأن جہنم من الجنة والناس اجمعین، کہ من پر کناں، اے من قول کرتا، وعدہ کرتا کہ جنت ہم پر کناں چہ انسان و جناں و جہنم ہم پر کناں چہ انسان و جناں۔ من اے پر کنگی ہم۔ نوں پدا ادا ہر کس وتی گچین ءَ زوریت و جنت ءَ رو شر یا جہنم ءَ زوریت۔ کجام راہ کہ گچین کن، اللہ مدد و نصرت، آسانی ہما طرف پرائی کائن۔ شرک کن، شرک پرائی دلچسپ و دید زیب و جلوناک۔ کفر کن، ہمے پیما کفر پرائی جلوناک بی۔ رہزنی کن، دزی کن، حرام و خرابکاری کن، شر کنگا۔ فیصلہ وتی او انسان وتی تباہی مکن، بس آدگہ اختیار اللہ دست بدے۔ وتی ارادہ وتی تباہی مکن، مرو گوں، گوں نفس و شیطانا پہ زور و پہ رضا مرو گوں۔ بچار باریں اللہ تئی سر مہربانی کنت یا نہ۔ وت کہ گچین کنے گڑا چہ اللہ گلگی نیست۔ نوں آئرا گوشگ بی قیامت روچا، اودا کہ ربنا ارجعنا نعمل صالحا، فرمان کن، فذوقوا بما نسیتم لقاء یومکم هذا۔ چو نہیں نوں، نوں نبی، خبر خلاص بو۔ نوں ببیت ہمے حالت تا، شریا پچشت، بورت، پزور بہ زن ببیت، اللہ عذاب تا ہمے ذریعہ، یعنی سزا، عذاب، تکلیف، انچے کہ ہچ بہ خلاص مہ بی۔ اے تام شمارا چشگی ات، ہمے تام ءِ تہا ببیت و ہمے شمئے بہر۔ بما نسیتم لقاء یومکم هذا۔ اے شما ہمے سبب ءَ کہ مرچی روچے دیم پہ دیمی شما بے حال کرتت و حسابی ءَ نیاورتت، مرچی شما اے حالت ءِ تہا گرفتار ات۔ اے شما دنیا ءَ کو، اے شمارا نتیجہ آخرت ءَ است کہ اے حالت ءِ تہا شما بوتے گرفتار۔ بلے ادا نوں ایشیں کہ انا نسیناکم، مرچی ما ہم شمارا چہ وتی رحمت ءَ بے حال کرت۔ بے حال ءِ معنی اے نہیں کہ اللہ ءِ علم ءِ تہا نہیں۔ بے حال ءِ معنی شمارا ہنچو بے بہر کنگ بوتا کہ بے حالیں بے بہر کنگ۔ حالانکہ اللہ بے حال نہیں۔ شما اے پیمیں کاری نہ کرتا کہ قیامت ءَ اللہ ءِ مہربانیانی اے صف و ریزگ ءِ تہا شمئے واسطہ نامے و تواری بہ بی۔ بوتگ ات منکر و اللہ ءِ حکمانی پروشوک، مرچی اے شمئے حال انت، چہ اللہ ءِ رحمت ءَ بے بہر۔ و شما دنیا تا چی کرتا؟ نسیتم، بما نسیتم۔ شما انچو کرتا کہ بزاں ما نزانیں چی چیزے، وہ بے حال ما۔ ہچ ما نیاورتا قیامتی و حساب و کتابی۔